Salam alaikum, Makhtar Salahuddin. Je suis un étudiant licencié de la faculté des sciences économiques, juridiques et sociales, Suisse, où dans le cadre d'un travail de bénévole, je me permets de vous proposer, de vous offrir, d'accord, un service, d'accord, un service d'accompagnement ou un service de soutien pour les étudiants qui sont envisagés les examens, Inch'Allah. Je suis à votre disposition. وقت ما احتاجيتو وقت ما بغيتو. Bon courage ou bonne chance. J'espère تبينيفيسيو شي حاجة من هاد les informations اللي غادي نقدم لكم. وما تنساوش l'information c'est gratuit. بارطاجيو مع صحابكم وإن شاء الله بالتوفيق للجميع. معيش ما نتقاتل مع هاد المصيبة هادا مبغيتش انغوجيستري ليا. عمري ما درت شي enregistrement ولا شي فيديو ولا شي حاجة سكيفي j'ai pas l'habitude de travailler des trucs هادو. بون قررت باش نفتح enregistrement ونهضر spontanément. l'objectif ماشي هو تبارطاجي هاد الأوديو هذا، مي نعاونك في l'élaboration ديال داكشي اللي غادي تحطو غادي تبوبليه إن شاء الله. j'espère نكون عندي tendance. D'accord. Bon, salam alaikum wa rahmatullah. L'enregistrement là, est destiné pour les étudiants de S4, plus précisément le module de l'économie monétaire et financière. La première partie, ou le premier chapitre, il y a l'analyse économique le motif de la demande de la monnaie. D'accord. Bon, qui me connaît, il faut qu'il y ait plusieurs opérations économiques, à savoir la consommation, la production, l'investissement. Ou parmi les opérations économiques qui tiennent qu'il y ait les opérations d'échange. Des échanges, c'est qu'on aurait les belles échanges des objets. Ou parmi les objets qui tiennent donner bien qu'il y a la monnaie. Ou qui me connaît, il faut que chaque objet est demandé d'utiliser. D'accord. On demande un bien ou un service pour l'utilité perçue, mais la consommation ou la consommation. D'accord. Mais la consommation avec le bien ou avec le service. Donc, c'est quoi la raison ou c'est quoi le motif ou le pourquoi on demande la monnaie? Le débat ou le questionnement, bon, c'est une question économique. Donc, on a dit le rôle des courants de pensée économique, à savoir, un courant de pensée, c'est le regroupement des économistes qui partagent les mêmes idées, des positions, des attitudes semblables vis-à-vis de l'économie, ou les mêmes positions. D'accord. Bon, la question, le débat, traite de deux courants de pensée. Le courant classique, le néoclassique, ou le courant keynésien. D'accord. Le courant de pensée, le courant classique. Le point de départ de l'analyse classique, le motif de la détention de la monnaie, la raison pour laquelle la monnaie a été créée. Monsieur Ngoulo a été créé, mais c'est une banque centrale à la création monétaire. Non, c'est la naissance de la monnaie. أول حاجة كما تنعرفوا في l'histoire de la monnaie جات باش éviter tous les inconvénients ديال le troc. باش éviter ديك la double coïncidence ديك كاينين des biens اللي ما نقدروش نكونسيرفيوهم إلى آخره. D'accord. Donc le point de départ كان l'analyse de la partie اللي تقول لك بلي la monnaie est née qu'un intermédiaire qui nous facilite à effectuer les transactions. D'accord. وفي هذه القضيه هذه غادي يستدلوا بلا لوا دي ديبوشي دي جون بابتيسي اللي تيقول لك لي برودوي سيشونج كونتر لي برودوي. كيفاش هذه القضيه ديال لي برودوي سيشونج كونتر لي برودوي راه نوتراليتي ديال لا موني الى اخره. بون تيقول لك ملي تنبيعوا ان برودوي اون لو فون با بور ديتونير دو لا موني. ما تنبيعش هذاك لو بيان ولا هذاك لو سيرفيس باش انا ناخذ الفلوس اون كونتر بارتي. لا تنبيع داك لو بيان وداك لو سيرفيس اللي اترافير ديك لا موني اللي خديتها انا من ديك لا فون ديال داك لو بيان وداك لو سيرفيس انا غادي نشري بهم ان اوتر بيان ولا غادي نبينيفيسيو منهم ان اوتر سيرفيس. دونك جو ne vends pas pour détenir de la monnaie mais juste
pour que cette monnaie me permettra d'acheter un autre bien ou de bénéficier d'un service. D'accord? Donc, la monnaie est née qu'un voile qui cache les opérations d'échange. لحد الآن مزيان. غادي يجي par la suite Ervin Fischer غادي يقول لك بلاصه ما نبقاو نهضروا بزاف اجي نشوفوا داكشي نديروا اون ابليكاسيون نشوفوا داكشي غادي يحسب داكشي يكون شيفري داكشي يكون كوانتيتاتيف كوانتيفي ميزورابل غادي يجي غادي يدير لنا هاد الاناليز وغادي افيرمي لا ديكوتومي ديال لا موني سور لا باز ديال واحد ليكواسيون كونطابل اللي هي لا تيوري كوانتيتاتيف ديال لا موني لا تي كيو ام. هاد لا تيوري كوانتيتاتيف ديال لا موني غتجينا سو لا فورم سويفونت هي ام فوا في ايكال بي فوا تي. M est la masse monétaire, V est la vitesse de circulation de la monnaie, c'est-à-dire combien de fois l'unité monétaire change de main, et P est le niveau général des prix, ou T est le volume de transaction, ou le produit intérieur. D'accord? Il y a l'offre. Il y a l'offre ou le produit intérieur. Tu dis que la théorie ou l'équation, elle a deux piliers. D'accord? باش تحقق لنا هاد ليكواسيون هادي وافيرميو باللي لا موني اي نوتر عندها دو بيلي خاصهم يتحققوا. اول حاجه داك لو فوليوم دو ترانزاكسيون est stable, ne change pas, plafonné, وصل لو plafond ديالو. Deuxièmement, la vitesse de circulation est stable, elle ne change pas. D'accord? كيفاش؟ تيقول لك باللي لا موني اي نوتر و chaque augmentation de la masse monétaire ما غاداش تفاريي لينا لو نيفو دو برودكسيون ما غاداش تحرك لينا لو نيفو دو برودكسيون مي شنو غادي دير غادي تفاريي لينا proportionnellement le niveau général des prix. Donc chaque augmentation de M3 va entraîner une augmentation des prix et puis l'inflation. مزيان مي كيفاش هادشي باش نعرفوا بلي هاد لا تيوري اي جوست ونفهموا هاد لا فيزيون وهاد لي بوين دو في ديال هاد لي كلاسيك هادو خاصنا نرجعوا لا نيسونس ديال لو كورون كلاسيك. كنعرفوا بلي لا نيسونس ديال لو كورون كلاسيك كانت في لو 18 سيكل وملي تنقولوا لو 18 سيكل تنهضر على ريفولوسيون اندستريال تنهضر على لو بروغري تكنيك تنهضر على ديكوفير ديال لا ماشين ا فابور. داكور هاد la révolution industrielle a révolutionné donc les modes de production. D'accord? Mais si on a un progrès technique, si on a un accroissement de la quantité produite. D'accord? Donc, la disponibilité des biens et services, le marché a dit zéro. Mais si tu la disponibilité des biens et services, le marché, l'offre qui dit à la demande. Alors, si on a la production, c'est la main-d'œuvre. La production est située le lieu où se situe le capital. Mais tiens dans le capital, l'AQA ou le capital travail. Fin quand l'AQA quand le milieu urbain. طبقة البرجوازية كانوا ساكنين في الوسط الحضاري. Alors, l'accroissement de la production غادي entraîner لنا واحد l'accroissement ديال لا دوموند ولاني باش حنا ندومونديو داكشي خاصنا ان بوفوار d'achat. Donc automatiquement il faut travailler pour avoir un salaire pour consommer. D'accord? Donc شنو غادي يديروا غادي يوليو يزحفوا عندنا لي زون ايكونوميك الناس لا بوبولاسيون غتولي تزحف من لي بيريفيري فيغ لو ميليو اوربان غادي يوليو يجيو الناس من العربيه للمدينه باش يخدموا كما تيطرا دابا. هاد لو ترافاي هاد l'opération le déplacement de la population من le milieu rural le milieu urbain غادي تعطينا واحد la pression démographique. بغيتنا la pression démographique غتزاد la population وغتزاد la demande يعني غتزاد la consommation. D'accord? وملي تنقولوا la consommation تنقولوا un travail تنقولوا un pouvoir d'achat تنقولوا un salaire الى اخره. D'accord? وهنا غادي تجي ديك le principe ديال le chômage volontaire. باش نفهموا هاد القضيه هادي خاصنا نرجعوا للماناجمنت. داكوغ خاصنا نرجعوا لورغانيزاسيون ساينتيفيك دو ترافاي. اسمح لي الصداع تسمعوا الزنقه هنايا اللهم في الزنقه ولا يكون عندي في الدار هنايا. بون خاصنا نرجعوا قلت لك الماناجمنت لورغانيزاسيون ساينتيفيك دو ترافاي. ملي تنقول لورغانيزاسيون ساينتيفيك دو ترافاي تسمح لي كتهرب ليا الهضره تنحاول نزرب باش ما نطولش الاوديو. لورغانيزاسيون ساينتيفيك دو ترافاي تنهضر على هنري فورد كما تعرفوا كان ميكانيسيان الى اخره. دار واحد لوبيراسيون
ملي طلع ولا ان سوبيريور دار واحد لوبيراسيون. كنعرفوا بلي لو موند كابيتاليست الهدف ديالو هو لانتيغي انديفيدويل ولا l'individualisme, l'intérêt individuel. Chacun cherche à maximiser son profit, chacun cherche à maximiser ou à réaliser le maximum de la satisfaction ديالو. D'accord. Bon, دار واحد لوبيراسيون، شد واحد الجروب ديال عباد الله وعطاهم لاطاك، خدم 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 سون زاري حتى الناس وقفات على خاطرها، واللي وقف هي باب الحباب وتيجيبوا بلاصه واحد اخر باغي يخدم، هي غادي اي فيس فيرسا. هنا غتجي ليدي ديال لو شوماج فولونتير، يعني لي جون كي نو فون با ترافايي، وراه ماشي الناس اللي ما بغاوش يخدموا، الناس ما بقاوش قادين يخدموا. داكوغ باغ لا سويت يجي لو كورون سوسياليست ديال فايول اللي غادي ياخذ اون كونسيديراسيون هاد القضيه ديال لا فاتيك ولا لا مونوتوني ديال لو ترافاي الى اخره، ولا ريبيتيسيون ديال لي طاش الى اخره. على اي على اي هنا ملي تنقولوا هنا في هذه القضيه هذه في بالو لو شوماج فولونتير. هنايا ملي تنقولوا واحد لا بريسيون ديموغرافيك تنقولوا واحد لا دوموند طالعه، تنقولوا واحد لا كونسوماسيون زايده. دونك بور ساتيسفير داك لو بوزوان كامل غادي نكسبلوطيو كاع لي فاكتور دو برودكسيون. دونك اوتوماتيكمون في هاد لا بيريود هادي كانوا لي فاكتور دو برودكسيون سون بلانمون اوتيليزي، كان عندنا ليكيليبر دو بلان امبلوا، سيتادير quel que soit le travail humain يعني main d'œuvre ولا لو كابيتال لي ماشين ولو كابيتال العاقه l'investissement كانوا بلافوني صافي، وصلوا للجد ديالهم ما يقدروش يديباسيو. دونك هنايا تفيريفيت لينا ديك لا كونديسيون ديال لو فوليوم دو ترانزاكسيون ستابل. ندوزو دابا لا فيتيس دو سيركولاسيون. لا فيتيس دو سيركولاسيون كما قلت هي لا كومبيان دو فوا واحد لونيتي مونيتير شونج دو مان، كومبيان دو فوا واحد لونيتي مونيتير شونج دو مان. في هاد لا بيريود هادي شكون كان الناس اللي كانوا يقدروا يكونسوميو، اللي كانوا يقدروا يسيركو، هما الناس اللي عندهم الفلوس. وكانوا عندنا جوج ديال لي كاتيجوري اللي عندهم الفلوس. اول حاجه كاينين لي سالاريي حيتاش خدامين وعندهم ان سالير. ثاني حاجه كاينين صحاب راس المال موالين الشي حيتاش عندهم ان بروفي. دونك هذوك الناس اللي غادي يكون عندهم الفلوس اللي غادي يكونسوميو اللي غادي يدوزوا الفلوس من يديهم، اللي اما غادي ياخذوا يخرجوا الفلوس من يديهم باش يكونسوميو ولا يدخلوا الفلوس في جيوباتهم حيتاش باعوا برودويزاو، كانوا محسوبين هما لي سالاريي ولي ارباب العمل. داكوغ. دونك هنا لا فيتيس دو سيركولاسيون غتكون ستابل اوتوماتيكمون. خدمتي غتخلص غتكونسومي، ما خدمتيش ما غاديش تخلص ما غاديش تكونسومي، انت نيجليجي من ليكونومي ما محسوبش عليها. حنا تنهضروا على الناس اللي خدامين. دونك هنا لا فيتيس دو سيركولاسيون ستابل، لو نومبر لو فوليوم دو ترانزاكسيون ستابل. دونك الا كانت في ستابل و تي ستابل، الا زدنا من لا ماس مونيتير ولا نقصنا من لا ماس مونيتير، شنو اللي غادي تبدل لنا؟ غادي تبدل لنا لو نيفو جينيرال دي بري. يعني الا طلعنا ام 3 غادي تزادوا لي بري، هبطنا ام 3 غادي يهبطوا لي بري. هنا تنفيريفيو ديك لابروش ديال نعم ما عنديش ها هو التليفون. يلا سير سد معاك الباب. بون هنايا غنشوفوا باللي الا جبنا من لا ماس مونيتير راه ما تنبدلوش في تي ولا فوليوم دو ترانزاكسيون اللي هو لوفر، وما تنبدلوش من في اللي هو لا فيتيس دو سيركولاسيون ديال لا موني. هو تيوك تزيد ما تزيد دقيق، كل ما زدتي لا ماس مونيتير تزيد في لو بوفوار داشا. سيبوزون كو زدتي في لو سالير غتزيد في لو بوفوار داشا، غتزيد في لا كونسوماسيون. وحنايا عندنا لو فوليوم دو ترانزاكسيون ستابل حيت لي فاكتور دو برودكسيون كانوا بلانمون اوتيليزي، ما نقدروش نزيدو في لوفر. Donc automatiquement M3 غادي يدينا le niveau général des prix. Donc la monnaie elle n'a pas une influence sur le sphère réelle ou la production. Elle a une influence sur le niveau général des prix. هنا تجي لنا la théorie classique وتقول لنا باللي la monnaie est neutre. Elle n'exerce aucune influence sur le sphère réel et il faut séparer entre le sphère réel et le sphère monétaire. D'accord? Puis غتجي l'école de Cambridge ديال الفريد مارشال. هذه غنشرحها غابيدمون حيت بسيطه. الفريد مارشال و ارتير سيسيل بيغو ياك هما هنا ما تيهضروش على ديكوطومي ديال لا موني، ولكن تياناليزيو ديك لا كيسيون اللي هي لا دوموند ديال لا موني. تيقول لك باللي لا دوموند ديال لا موني ديبون بروبورسيونيلمون من لو سالير. داكور. الا كنت كنشد 10000 درهم راه لا دوموند ديال لا موني سيتادير غنمشي لا بونك
باش نخرج فلوس غنمشي بزاف، غادي نقدر نخرج ندوموندي حتى 7000 درهم 8000 درهم باغ موا، 9000 درهم باغ موا. الا كنت نشد 2000 درهم راه لو ماكسيموم ديالي هو 2000 درهم. داكوغ، دونك لا دوموند ديال لا موني dépend le salaire ديال، d'accord، ديال le niveau ديال le revenu. طولت بزاف 14 minutes. Bon, c'est pour l'analyse classique. C'est pour l'analyse classique. حاول تهضر بعجاله، هضرش داكور خارج على الاطار اور كادر، حيت مشى ليا كاع داكشي اللي كتبت، ولاني حاولت نعطي لو ماكسيموم. Bon, par la suite, ou comme critique de la théorie dichotomique de la monnaie, rédigé Jean Ménard 15. Jean Ménard 15, la nouvelle théorie, il y a la théorie de la préférence pour la liquidité. Et tu dis que si elle est classique, la monnaie n'est pas demandée pour elle-même. D'accord? Alors la monnaie, nous ne demandons pas la monnaie pour juste effectuer les transactions, pour régler les échanges. Mais on demande la monnaie pour autre motif. Il existe autre motif qui incite les agents économiques à demander la monnaie. À côté de le motif de transaction, il y a deux autres motifs. Le motif de précaution, le motif de spéculation. Le motif de transaction, non. C'est pour effectuer les transactions, pour faciliter les échanges, pour éviter les inconvénients du troc. Le motif de précaution, c'est un motif des encaisses de sécurité. D'accord? Tu le dis par la non-synchronisation des revenus, la perception des revenus. Supposons que un donc ce qui fait je dois passer donc les 10 jours بلا ما نخسر حتى حاجه، ان انستا ما بقى عندي والو. دونك هنايا غادي لي زاجون ايكونوميك غادي يكونوا راسيونيل وغادي يبونسي دون فاسون مالين pour construire l'encaisse de sécurité, d'accord? C'est pour faire face les incertitudes de l'avenir qui maintenant في l'économie, le futur est incertain, d'accord? ما تنقدروش نبريفيزيوني شنو غادي يطرا وشنو نقولوا جوستومون زعما شنو غادي يطرا. سي بور سا تلقاو لي بروفيزيون في لا بارتي ديال البروفيزيون في ليكونومي. سي بور سا الا قرينا لي فينانس بوبليك تنقولوا البيدجي ولا الميزانيه ديال الدوله راه سي جوست اون بريفيزيون، هي غير واحد الاحتمال، واحد التوقع، داكوغ، ماشي واحد لاكت غادي يطرا سيغتان، فهمتي، ماشي سيغ اي سيغتان. دونك هاد لا نون بيرسيبسيون، هاد لا نون سانكرونيزاسيون ديال لو ريفوني، داكوغ، ولدت لنا واحد لو موتيف دو بريكوسيون. D'accord? Les agents économiques demandent la monnaie pour construire l'encaisse de sécurité. Les radis permettent pour faire face à des pertes momentanées des revenus. D'accord? D'accord? Ou les dépenses secondaires. des impératifs مثلا غادي خارج انا الله يسر الله يسر غادي ودخل فيا كمين من اللور برجليه الطوموبيل. داكوغ، دونك خصني باش نصاوبها ولا خصني باش نكري اون فواتور مثلا باش نمشي بها نسيركولي بها ديك لا بيريود اللي انا بين ما تصاوب لي لا فواتور ديالي الى اخره. داكوغ، هذا هو الموتيف دو بريكوسيون. دونك لو موتيف دو بريكوسيون باش نعطيك واحد الجمله عامه، هذا الموتيف دو بريكوسيون اني ياك sur la base ديك le fait de la non synchronisation ديال le revenu. D'accord, c'est pour faire face ديك la période, pour faire face aux dépenses ديال ديك لا بيريود ديال النهار غيتسالي ليا الصالير ديالي النهار غادي نشد الصالير جديد. D'accord, c'est pour construire واحد l'encaisse de sécurité, d'accord, qui doit permettre de faire face aux pertes momentanées des revenus ou là pour faire face à des dépenses secondaires ou là impératives. Le deuxième motif, le troisième plutôt motif, voilà le motif de spéculation. Le motif de spéculation, même ديروش لاي واحد. D'accord, mais si n'importe quelle personne demande la monnaie pour un motif de spéculation. Un motif de spéculation spécialisé qui est exclusivement de la partie de la couche sociale, les agents économiques, ils ont un esprit d'investissement. D'accord, ils ont la tendance, ils sont passionnés par l'investissement, les marchés financiers, les titres, les actions et les affaires. D'accord, donc le motif, les agents économiques demandent des encaisses, demandent de la monnaie. D'accord, pour demander des encaisses pour les investir. D'accord, pour les investir le moment jugé opportun d'accord, pour réaliser des plus-values. D'accord, عندي مثلا 10 مليون حاطها في لا بنك. D'accord,
انايا شنو غادي ندير؟ غادي نمشي لابونك، غادي ندوموندي هذيك لا موني ديالي ديك 100,000 درهم، وغادي نهزها، غادي نديها واحد لو سيكاب ولا واحد لو بي سي في ام، ولا مثلا واحد لو فون دانفستيسمون. داكور، باش مثلا ينفيستيو عليا سوا في دي زاكسيون، سوا في دي زوبليغاسيون، سوا دي بون دو تريزور، داكور، سوا دي تيtres de créance émis par l'État الى اخره. داكور، en vue de de bénéficier من واحد الربح، واحد لو بلي فولي، واحد لو غان غادي نرياليزي انايا سور لا باز ديال داك 10 مليون. داكور، و سي لوكازيون باش نعرفوا كيس كان تيتر بريفمون. داكور، جينيرالمون ملي تنقولوا ان تيتر كاين دو تيب دو تيتر، كاين لي تيتر دو بارتيسيباسيون. D'accord, lorsqu'on dit un titre, d'accord, on dit un droit de créance. Mais tu as un titre, tu as un droit de créance sur les revenus futurs de l'émetteur dès le titre. D'accord. Supposons que l'entreprise a une augmentation de capital, achète la bourse, achète le marché financier, tu as 500 titres pour la vente. D'accord. Avec le titre, c'est un droit de créance. Un an, il achète avec le titre, quelle que soit action ou obligation, il dit le haq. عندي الحق ناخذ واحد لابارتي، واحد لو بورسونتاج من لي ريفوني فيتور نت ديال ديك لونتربريز، من لو بينيفيس نت ديال ديك لونتربريز. عندي الحق ناخذ واحد لابارتي منه. جينيرالمون كاين دو تيب دو تيتر، كاينه لوبليغاسيون وكاينه لاكسيون. L'obligation, le titre de créance. Le titre de créance. D'accord. Le titre de créance qui promet des paiements périodiques. Des paiements périodiques. D'accord. On a l'obligation contrat des 5 ans. D'accord. À chaque anniversaire, على راس كل عام غادي ناخذ واحد لو بروفي ديالي، واحد لو بورسونتاج، واحد لو كوبون ديالي. هذاك لو كوبون غادي نبقى ناخذو حتى للعام الخامس، حتى لو ديرنيي ايشيونس اللي خونا غادي يرجع لي لو كوبون ديالي، وغادي يرجع لي راس المال ديالي، داك الفلوس اللي انفيستيتو ديالو تيتسمى ليشيونس. هو لو مومون او داك le dernier versement تيدار. d'accord, ou la dette كتسد 7 ans. 7 ans, d'accord, 7 ans كتسد. d'accord, وهذاك. Par contre, l'action c'est un titre de participation في le capital ديال l'entreprise. L'obligation انت هي كتسلف. L'action انت كتبارتيسيبي في le capital. d'accord. الفرق نهضروا بعدا على لاكسيون بعدا. هاد لو تيتر، هاد لاكسيون هادي représenter l'ENA, la partie c'est un titre de participation. ENA, tu as participé à la propriété de l'entreprise. D'accord. هادو بجوجهم دو مود دو فينانسمون ديال لونتربريز. الفرق ما بين هذا وهذاك هو انه لوبليغاسيون تكون لو ريسك ناقص الى منعدم. علاش؟ حيت او كاو لونتربريز ديكلارات الفايت، عندي الحق نتابعها جوستيسيارمون ولا جوديسيارمون باش نريكوبيري الكابيتال اللي حطيته. داكوغ. باغ كونطخ في لاكسيون، الا خسرت لونتربريز خسر معاه، ربحت لونتربريز رابح معاه. داكوغ. الفرق عاوتاني الثاني هو انه لوبليغاسيون ما عنديش الحق نعطي لو بوين دو في ديالي في لو فونكسيونمون ديال لونتربريز. باغ كونطخ لاكسيون عندي الحق نبارتيسيبي في لي زاسامبلي جينيرال، في لا سيليكسيون ديال لي جيرون، في لي ديسيزيون ديال لونتربريز الى اخره. تكون عندي ان دروا دو فوت، تكون عندي ان دروا دو فيتو. داكوغ. كتسمع الفيتو اللي كاين في صندوق النقد الدولي، اللي كاين اللي عند ميريكان وبريطانيا جو بونس، وحتى لاشين. داكوغ. هذا هو الفرق ما بين لاكسيون و لوبليغاسيون برييفمون. بون، دابا ندوزو لا تhéorie monétariste de Milton Friedman. D'accord. L'approche de Milton Friedman, تقريبا c'est la même démarche ديال Keynes. d'accord. تقول لك بلي la demande ديال la monnaie, pardon, relatif le rendement des actifs. D'accord. Tu vois que la demande de la monnaie ne dépend pas seulement des motifs de transaction et de précaution, le motif de spéculation. Tu vois que les agents économiques demandent la monnaie sur la comparaison
entre le rendement de la monnaie et le rendement des revenus permanents, le rendement de la monnaie et le rendement des actions, le rendement de la monnaie et le rendement des titres, le rendement de la monnaie et le rendement des taux d'inflation. D'accord. Si le rendement des actifs et des titres augmente, automatiquement le rendement de la monnaie baisse. Donc je ne vais pas demander la monnaie. Pourquoi? Parce que la comparaison entre le rendement des titres et le rendement de la monnaie liquide a des comptes défavorables pour la monnaie. Ça dit de un. De 2. Si l'inflation augmente, sur la base des anticipations préalables. تندير واحد دي زونتيسيباسيون واحد القراءات استباقيه ديال العائدات ديال لو روندمون الربح ولا الفائده اللي نقدر نجنيها من انني سوا كونسيرفي لا موني سو فورم ليكيد سوا انفيستيها. الا كانت عندي اون بريفيزيون كو لو طو دانفلاسيون اوغمونت اوتوماتيكمون ما غاديش دابا نكونسيرفي لا موني غادي نمشي نشري دي تيتر ندير دي انفستيسمون في دي اكسيون دي اوبليغاسيون في دي اكتيف ان جينيرال. علاش؟ حيت ملي غطلع لانفلاسيون لو روندمون بيرسو من هذاك لي تيتر ولا هذاك لاكسيون الا بعتها غادي تكون طالعه على انني الا خليت لو روندمون الا خليت لا موني ليكيد. علاش؟ حيت نعرفوا لانفلاسيون سي لا ديبريسياسيون ديال لو بوفوار داشا ديال لا موني. دونك اوتوماتيكمون انا الا كانت عندي اليوم 100 درهم ومشيت شريت بها اون اكسيون ملي غادي يطلعوا لي بري ديال لي زاكتيف لاكسيون غتولي دايره 150 درهم. باغ كونطخ الا خليت عندك 100 درهم ليكيد ما نقدر ندير بها حتى لعبه حيت لا فالور ديالها لا فالور غيال ديالها طاحت. باغ كونطخ في لو تيتر نقدر نجني 50 درهم ديال الربح. داكوغ. Troisième comparaison, tu dis que si le revenu augmente, quand le revenu augmente, la demande de la monnaie augmente aussi. Plus de revenus permettent plus de transactions. D'accord? Donc, les monétaristes, la demande de la monnaie ne dépend pas de l'effet de transaction, mais dépend des revenus permanents ou le rendement des anticipés de l'inflation ou des actifs.